اڄ انصار ڀائي صاحب خبر ناهي ٻه ٽي ڏينهن پهريان اين سي سي آء جا پنهنجا افسر گم هيا، اڄ انصار ڀائي صاحب چون ٿا ته ڀائي اين سي سي آء جي مٿان وڏو ڪو ائين ڪريڪ ڊائون هلي ٿو پيو، افسرن جي خلاف جيڪو آهي اهو ڪرپشن جا اسڪينڊلز کلي آيا آهن، الائي ڇا ڇا ٿي نڪري آيو آهي. هي هاڻي ادارو ٺهيو آهي اڃا سال به مس اچي. اهو ٺهيو ئي ادارو ان ڪري هو ته جيڪي سوشل ميڊيا تي سائبر ڪرائم ٿئي ٿو ان کي ڪنٽرول ڪبو. يس. پوء ان جي ئي افسرن جي خلاف ڏسو مون کي ڪنهن رپورٽر جي خبر سان آئون هن تي نٿو چوان ته جنرل ڳالهه ڪيان ٿو ته هي ته بيانات آهن نه ته هي ڀائي اگر هنن جي خلاف ڪريڪ ڊائون ٿئي پيو اگر سائبر ڪرائم ۾ جنهن ۾ گهڻي ڀاڱي ايف I اي مان افسر ايندا آهن يا پوليس مان ايندا آهن پر گهڻي ڀاڱي ايف I اي مان آيل آهن هنن جي جيڪا سائبر ونگ هئي ٺيڪ آهي اگر هنن ۾ گڙٻڙ آهي مثال هڪڙي پوليس واري ۾ گڙٻڙ هجي ٿي، مثال هڪڙي اريگيشن جي ايڪس سي اين ۾ چيف انجنيئر ۾ گڙٻڙ هجي ٿي، توهان ان کي هڪڙي آفيشلي گرفتار ڪندا آهيو، ان جي خلاف چارج شيٽ ڪندا آهيو، هي گم ڪري ڇڏڻ ۽ ان کي چوڻ ته هي آپريشن ٿئي پيو، معنيٰ هي ته پوء وانا وزيرستان ٿي ويو، يس هي ته بلوچستان ٿي ويو. هي الائي ڪهڙي قسم جو هي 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 اگر آئون چوان ٿو چلو آپريشن پيو ٿئي، هلو اهو ڏوهاري هئا ان ۾. اوچتو هڪڙو ته هينئر تازو ٺهيل ان ۾ ڏوهاري به ٿي ويا، چلو ٿي ويا ته ڀئي هڪڙو افسر آهي، اول ته هڪڙي عام شهري کي به گم ته نه ڪجي نه، پوء هن کي هڪڙي پراسيس ۾ جيڪو ڪورٽ طريقو آهي ان جي خلاف رمانڊ وٺجي، پوء ان جي جاچ ڪجي، پوء هي ڪجي، هي گم ڪري ڇڏڻ، هن جي گهرواري به گم آهي، اهو ڇا آهي، اهو ڪهڙو آپريشن آهي؟ سمجهه نه آيو. هو هاڻي ڪانسپرسي نڪرن ٿيون نه گهڻا ماڻهو چون ٿا پيا ته هو ڪن پيا سوشل ميڊيا انفلوئنسرز ڪجهه آهن اهڙا جن کي هو انٽروگيٽ يا جن کي اگر انويسٽيگيٽ ڪن پيا ته ان جي پويان ظاهر آهي موسٽلي جيڪي اسان وٽ پنهنجي وٽ سوشل ميڊيا انفلوئنسر انهن وٽ جيڪي ٻاهران ڊفرنٽ گفٽس طور تي اربين روپيا آيا آهن ۽ پوء اهي شايد مني لانڊرنگ جا پيسا آهن يا ڇا آهن ان تي به هڪڙو وڏو سوال آهي. ياسر هوندو مان چوان ٿو سڀ ڪجهه جيڪو توهان چئو ٿا مثال منوئن ائين هجي پر ڪو ماڻهو ڏوهه ڪري پيو نه ان کي ڏوهاري کي گرفتار ڪيو هن کي ظاهر ڪيو ۽ پوء ان تي ڪيس هلايو گم ڪري ڇڏڻ ڇا آهي؟ يس. باقي جيستائين ڏسو ڳالهه اها آهي ته هاڻ ته يو سي آئون سمجهه نٿي اچي دنيا ۾ هاڻ هي بائنانس ۽ ڪرپٽو ڪرنسيز ۽ الائي ڇا معاملات اچي ويا آهن هو آمريڪا جيڪو آهي هن کي پارڊن ڪري پيو بائنانس واري سي او کي جنهن کي ها معافي ڏئي ڇڏيون ها هن جي سزا معاف ڪري ڇڏيون هو دنيا ۾ هي شي ايڪسيپٽ ٿئي پئي تهان به تهان حڪومتي سطح تي هن کي ايڪسيپٽ ڪيو پيا هاڻ هي طريقو ته هن کي جيترو ٽرانسپيرنٽ رکندو اگر هن ۾ ڪو ماڻهو انوالوڊ آهي ان سڀ معاملن ۾ وڌيڪ بهتر ٿيندو باقي هاڻ جيڪو ماڻهو ڪي هڪڙي ڪي پوليٽيڪل پارٽي جي حق ۾ ڳالهائي اهو دهشتگرد ٿي وڃي هي وري پراڻي سوچ اچي وئي.